منی اؤلدورور سنین اؤلمه‌یین. علی جان، منی اؤلدورور سنین اؤلمه‌یین. نه لزومی اؤلدوره کوفه یار. مذمت ائله‌مه‌یه یا. جوان داغی سخت اولار. خدایا، هئچ کسه گؤرستمه‌یین. صبحدن دیله‌ییزه آغلیرام. صبحدن آغلیرام من سیزه. حاج رضا، بخون. علی اکبر. دئسم جهان علی، سن کیمی جوانی گلم. نئجه دئییم بو سؤزو، سن کیمی جوان اولماز. دئسم او گؤزلرین آچ. بیلمیرم، بونلاری دئدیگینیز اوغلونوزا یا یوخ. دئسم او گؤزلرین آچ، قورخورام آچانمایاسان. نییه؟ او گؤز علی آچیلیر، اوندا لخته قان اولماز. علی اکبر، علی جان بالا، دور گئدک خیمه‌لره. آنان گؤزلری یولدا. ایاغا دور، منله خیمه‌یه گئدک بالا جان. گؤرورسن ایندی داخی طاقت و توان اولماز. من آغلیرام، بو بیر بنده برا مرهم دل مادر داغدیده‌سی اولسون. من آغلیرام. من آغلیرام. باجیم آغلیر، بالالاریم آغلیر. تمام عالمه گل، آغلاسا آنان اولماز. تمام عالم اگر آغلاسان، آنان اولماز. این قرةالعین من است، ای خواهرم زینب، ای مادرم زینب. باغ عزیزان مشکل است، ای خواهرم زینب، ای مادرم زینب. خدا بیله‌ییزه صبر وئرسین.